الصلاة والسلام على أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله صلوات. مزہ کہاں ہے لچکتی کلی کے لہجے میں قصیدے دا موضوع منتخب کرن واسطے ایک رکتے پڑھا لگے. مزہ کہاں ہے لچکتی کلی کے لہجے میں شگفتگی ہے جو میرے نبی کے لہجے میں اور علی کے نطق میں اتنا مزہ کہ خالق نے نبی سے بات بھی کی ہے علی کے لہجے. میں منگوا رہی ہوں تمہاری دعا ہے وارث کائنات تواری تو ساری نوکری اپنی بارگاہ قبول فرماوے. میرے بھائیوں دا اہتمام قبول ہوئے, پھوڑی بچھائی قبول ہوئے, ذاکرین دی نوکری وارث اپنی بارگاہ قبول فرماویں, مومنین دی نوکری سائیں قبول کریں. بھائی کیسر عباس کو مالک حیاتی والا بچہ دے وے. اچھا جتنے مومنین دے بچے زیر تعلیم ہیں مالک انہوں کو دنیاوی امتحانہ دے وچ کامیاب کر, حاجات مستجاب ہوئن, ساری اور تواری نوکری سائیں اپنی بارگاہ قبول فرما. اچھا بزرگوں کو تکلیف دعا پہ منگیں ذکر دا صدقہ مالک صحت کامل عطا فرماوے. ہن اگر سارا دی صلاح ہوئے تو ابتدائے مجلس سے میں نجف دیوالی دی تعریف شروع کروں. واقعہ ایک سخیدہ پڑھدا ولید ابن ولید پڑھدا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھدا. توجہ سے بہت لمبی فہرست ذاکران دی اور ممبر تے میرے استاد محترم سید عامر عباس ربانی شاہ صاحب بھی تشریف فرما, انہوں کو بھی دعا گھنا. قصیدہ نجف دیوالی دی تعریف دے وچ آؤ بھائی آؤ, مہربانی سر. شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی, تو سنن دا پروگرام ہے تو میں لازہ پڑھنا چاہنا. شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی, کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے, اور ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے, مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے. ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے, سلامت رہو جناب, مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے. اور محبت کرو یا عداوت کرو, محبت کرو یا عداوت کرو, دوستو ایک تو راستہ چھوڑ دو. اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی, یا علی مان لو یا خدا چھوڑ دو. مہربانی سے یا علی مان لو یا خدا چھوڑ دو. اور مدح علی میں عداوت کے شعلے, مدح علی میں عداوت کے شعلے یہ اچھلے نہیں ہیں اچھالے گئے ہیں, اور بزم علی سے ہیں جو لوگ نکلے وہ نکلے نہیں ہیں نکالے گئے. تو سا ایک نعرہ سنواؤ, میں سائیں منظور دا قصیدہ پڑھا. نہیں رل کے نعرہ سنواؤ, مجمع ڈھیر ہو گیا ہے.
عرض کی دیا ساہک بھی علی جا نہیں ویکھے آیا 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 بھائی جان تھوڑا جا سعودی والے مائک کا آواز کھولو ساہک بھی علی جا نہیں ویکھے آیا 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 ساہک بھی بھائی پوری توجہ مہربانی جناب بھائی جان اس اپنے کیمرے قابو کرے سو شروعات مجلس دی شاہی منظور کا قصیدہ شروع کیتا ہے میں ثانی پرسا انشاءاللہ لطفہ سے نہیں ویکھے آیا ساہک بھی علی جا نہیں ویکھے آیا ساہک بھی اچھا سارے زمانے بچوں اپنے بیگانے بچوں چنگی طرح میں گولیا مشرق تو مغرب تائیں لٹھیاں نے سپے جائیں ہر ایک جگہ نو پھولیا پر ایک بھی علی جانی سلامت رہو بھائی انہیں یک زباں ہو کے نعرہ حیدری دعا کرائے صحیح منظور دا لکھا ہے شاکار مصر جی جی توڑے ویڑے وزدے رحمد میں اپنے استاد محترم کو خصوصی دعا کرنی ہے اور مصرہ میں پڑھنا نہیں توڑے دل علی ڈائری تے لکھ کے ویسے توجہ کرے سو تے آکھا کیا ہے میں جان دا میری نہ لگ سلتے کو اتھیا مجبوری ہے میری میں کر سا گل سچیا زمانہ جاندہ ہے بڑا مشہور میاں علی دے ذاکرہ چون سائیں منظور میاں سلامت رامیں تیرے ویڑے وزدے رامیں اجاں میں گل مکمل نہیں کی تھی مصر دا باقر بھائی میں تریجہ حصہ نہیں پڑھا میں گل مکمل کرے سا تو انشاءاللہ لطفہ سی آکھا کیا ہے میں جان دا میری مجبوری ہے میری میں کر سا گل سچیا زمانہ جاندہ ہے بڑا مشہور میاں علی دے ذاکرہ چون سائیں منظور میاں میں بھی جاندہ تیرا کی حال ہونے انہاں ملوانیاں دا بڑا مولال ہونے نہ لگ سل دیکھوں اچھیاں پر کر سا گل سچیاں بٹھائے امیرہ نالے وزیرہ نالے نواباں دے وچوں سرور دے یاراں وچوں تے رشتہ داراں وچوں نالے صحابہ دے وچوں پر ایک بھی علی جانے ویکھے آیا ساہک بھی علی جانے ویکھے آیا ایک شعر اور پڑھ لوں اس سے بعد ایک دوہین پڑھ لے سو ذاکرین دی کسرت ہے جی اچھا چلو اتے میں وہ احسانی بھی پڑھی ویسا پڑھوں اگلا قصیدہ حافظے کتنے مضبوط ہیں مسلمانوں کے مسواک کا کرنا یاد رہا اور قوم کا ممبر بھول گئے دوہاں
जहाना विच बड़ा औखा गोला मौला अली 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 दोहा जहाना विच बड़ा औखा गोला मौला अली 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 दोहा जहाना विच बड़ा औखा गोला मौला अली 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 दोहा जहाना विच बड़ा औखा गोला मौला अली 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 दोहा जहाना विच बड़ा औखा गोला मौला अली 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 दोहा जहाना विच बड़ा औखा गोला मौला अली अली अच्छा अली अरशां फरशां उत्ते गोलिया प्रिया सिपारियां नूं भोलिया अरशां फरशां उत्ते गोलिया प्रिया सिपारियां नूं भोलिया दिल दे तराजू विच रख के ते असां तोला मौला अली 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 सलामत रावें तेरे वेड़े वसदे रावें चूंकि तशरीहां दी तां लोड़ ही नहीं ई मजमे दे विच तशरीह दी जरूरत ही नहीं एक कथा पढ़ने में उस तशरीह होवे सी ते उते मिसरा समझण वास्ते आसानी होवे सी आखा क्या है दलील हक दी मुकम्मल सजान चाहिए आवा दलील हक दी मुकम्मल सजान चाहिए आवा तू इथा ही खड़ो में ते मैं खून तो पलाण चाहिए आवा तवज्जो भाई तू इथा ही खड़ो में ते मैं खूम तू पलाण चाहिए आवा जे गल पलाण ते पहुंच गई तो मैं गल करना चाहना हाजी नमाजी सारे घुमदा मैदान गवाहे उठा वाला दा देखो 70 पलाण गवाहे आओ जनाब आओ एक सलवात बाबा से बुलंद पढ़ो भाई आओ ना बास आओ भाई आओ मैं तुम्हारे वास्ते रुक गया बिस्मिल्लाह तुहाडे वेड़े वसदे रावें जेड़ा मैं मिसरा पढ़न लगा अगर मजलिस च कोई अहले सुन्नत भाई आए बैठे तो मिसरा आज दी मजलिस दा तोहफा समझ के नाल गिधी वैसे गल मुकम्मल करन लगे आए मैं आखा क्या है हाजी नमाजी सारे घुमदा मैदान गवाहे उठा वाला दा देखो 70 पलाण गवाहे हाजी नमाजी सारे घुमदा मैदान गवाहे उठा वाला दा देखो 70 पलाण गवाहे जशन हा बड़ा बहु जलूस हा अगू तो उमर फारूक हा जशन हा बड़ा बहु जलूस हा अगू तो उमर फारूक पाके धमाला उठे ऊंचा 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 बोला मौला अली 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 मेहरबानी जनाब तुहाडे वेड़े वसदे रावें सोना इस्तकबाल कीता ही नहीं इस दे बदले दे विच मैं अगला शेर पढ़ ला अच्छा चलो फिर पढ़ो भाई हाजी नमाजी सारे घुमदा मैदान गवाहे उठा वाला दा देखो 70 पलाण गवाहे हाजी नमाजी सारे घुमदा मैदान गवाहे उठा वाला दा देखो 70 पलाण गवाहे जशन हा बड़ा बहु जलूस हा अगू तो उमर फारूक हा जशन हा बड़ा बहु जलूस हा अगू तो उमर फारूक हा भाग्य धमाला उठे ऊंचा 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 बोला मौला अली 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 मेहरबानी भाई तेरे वेड़े वसदे रावें अगले मिसरे दे विच मैं इमाम ज़माना दी आमद दियां दो निशानियां पेश करनियां जदा कायम दा ज़हूर हो सी उन टाइम मंजर केड़ा बन सी शायर लिखदा है हक आसी बातिल जासी ना कोई झगड़ा शेरां दी महफिल दे विच बकरी दी आण के बासी सलामत रावें गुजारिश क्या कीती है हक आसी बातिल जासी ना कोई झगड़ा नासी शेरां दी महफिल दे विच बकरी दी आण के बासी हक आसी बातिल जासी ना कोई झगड़ा शेरां दी बकरी दी आण के बासी काबे दी छत ते ऐलान सी अली फली दी आज़ान सी
کعبے دی علی ولی دی آکے مکے سی میڈا مہدی مولا سارا رولا مولا علی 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 سلامت رہے ایک پرانے قصیدے دا حکم ہے وہ پڑھ کے میں قریب پہنچتا موضوع نہیں حاجی اکرو بروز محشر تے پل صراط پل دے اتے بندان دا ہجوم شیعہ سنی بریلوی دیوبندی سارا ہی میں لکھا کہ وہ تو ہر کہیں دی کوشش جو کہیں ذریعے میں آپ پل کراس کرا کیونکہ پیو کو پوتر دی خبر کوئی نہ پوتر کو پیو دا ہوش کوئی نہ ہر کوئی منتظر ہے میں پل ٹپا اگو کہیں ذاکر خطیب دی گلتا ہے نہیں حدیث بھی نہیں پڑھ دا تریوی پارا قرآن پاک دی آیت آگئی کہ لوگ منتظر حسن پل کراس کروں خالق دا قرآن پہ یاد ہے گوہ کا آواز آسی وقفوہم انہم مسئلون انہیں روکو ابھی کچھ سوال باقی ہے اس دی بھائی جان تھوڑی جی ای مائک دی تھوڑی جی ای کو کم کرائے تاکہ لفظ سمجھ آمیں اس دی تھوڑی جی ای کو کم کرو یہ فرنٹ آلے مائک دی وقفوہم انہم مسئلون انہیں روکو ابھی کوئی سوال باقی ہے یہ تشریح ہر کہیں اپنے انداز کی تھی دو حوالے میں پیش کرنے لگا اہل سنت بھائیاں دے اور کوئی 1% بھی میرا یہ ارادہ نہیں کہ میں کوئی ایسا حوالہ پیش کراں تو کوپروں بے مکتب فکر دا بندہ ٹور کے سارو آوانجے میرے پیو ڈادے دی توبہ ہیں کیونکہ اسا پورے تھے کھڑے ہیں وہ ساتھ وہ جڑے پہلے شیعہ ہیں وہی قابو نہیں پائے آندے میں دو حوالے بھائی جان پیش کرنا لگا ڈھیر سارے کیمرے لگے ہوئے مجلس ریکارڈ پہ ہونی بات چیک کر کے نہیں پہلی کتاب ہے شاہ اسماعیل دہلوی دی لکھی ہوئی منصب امامت اندھے 110 صفحے دوتے شاہ اسماعیل دہلوی لکھے دوجی کتاب ہے مودت فی القربہ اندھے 176 صفحے دوتے اے بھی سنی عالم دین لکھے دوہے معتبر کتاب ہیں یہ سنی لکھے پہ زمانے والے گل کہیں کو چنگی لگے تے بھاوے نہیں گل کہیں کو بھاوے تے بھاوے اکی نہ بھاوے انہاں کے بھی جڑی قرآن دی آیت آئی ہے نا کہ انہیں روکو ابھی کوئی سوال باقی ہے انہاں کے اسا متھا ڈھیر سارا ماری بیٹھے ہیں اگر سارے ہوتے کھڑ ونجو تا اساں پہ یاد ہے کہ انہاں دے وچوں جڑا سب تو مرکزی سوال ہے پل دے ہوتے وہ سوال ہے پیر علی دی ولایت کہ اتھا پوچھا ویسی پیر امیر دیو ولایت علی مہر لگی ہوئی ہے یا کوئی نہیں تو اے بھی اگو اہل سنت بھائیاں لکھے تو اتھا لوگ کھڑ کے افسوس دے ہاتھ ملے سن لوگ کرلا سن پٹے سن انہیں جو کچھ لوگ آکسن وہ مہر کوئی نہیں تو ملائکہ آکسن اگر وہ مہر کوئی نہیں تو ہر شے چاگنو ہر چیز ریجیکٹ ہے اکائی شے قابل قبول نہیں وقت انہاں ہی جو کچھ لوگ آکسن بھئی ہکا وہ مہر لگی ہوئی کوئی نہیں ولایت علی تو ہر چیز تو سا ریجیکٹ کر چھوڑیے یہ ساریاں فائلاں کھولو تا ہاتھ انہاں کو دیکھو تا تو کو پتہ لگے ہاں بھئی اکثر جائیں دوتے تا سا اوور ٹائم ملا رکھے ہیں تو چونکہ میرے پیر امیر دیو ولایت علی مہر لگی ہوئی کوئی نہ ہو سی ہر چیز ریجیکٹ ہو سی بار بار حکم ہے درجات بلند ہمیں مولوی جواد حسین جریدہ دے مالک انہوں دی قبر روشن کرے انہوں دے پرانا قصیدہ ہے انہوں نے کہا مومنو نہ تو کو کہیں ذاکر تو پوچھن دی لوڑ ہے نہ کہ مولوی تو ونجن دی ضرورت ہے نہ کہ شاعر تو پوچھو میں ہی کے قصیدے دے تو کو رسینا بھی پول دے ہوتے صدقی میں آسی حاجی اکورو کو نمازی اکورو کو سوالی چرام دے اللہ رازی اکورو کو حاجی اکورو کو نمازی اکورو کو جاگے جاگے یار جاگے رکو حاجی اکورو کو نمازی اکورو کو سوالی اچھا رکو
حصول پچھو کاریاں تے قاضیاں کو روکو حصول پچھو کاریاں تے قاضیاں کو روکو عقیدہ ہوئے باطل ثواب کوئی نہیں علی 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 ولیاں دا ولی علی دا کوئی جگتے جواب کوئی نہیں علی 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 سلامت رہے مل کے حیدری بس سن دیا اس موضوع کیا ہے حسین بطول دے درد دربان جناب سلیمان دا دنیا تو انتقال ہویا ملائکہ آگے سوال و جواب آستے تو بی بی دے نوکر جواب دیتا ہے میں کون ہاں سنیانو میں کون ہاں لکائے بیوار سا نہ جانو نہ ڈھانا والا لائے میں کون ہاں سنیانو میں کون ہاں لکائے بیوار سا نہ جانو نہ ڈھانا والا لائے میں دے امام بارہ دا تابدارا سلامت رہا بابا جی مصرہ میں پھر پڑھ دا لیکن جڑی آخری سطر ہے نا وہ میں روکیں واسطے گیا بھئی اگو آخر تے سیدھا سامنا منکر نال جنگ پئی پوندی تو توجہ کرے سو میں آکھا کیا ہے میں کون ہاں سنیانو میں کون ہاں بیوار سا نہ جانو نہ ڈھانا والا لائے میں کون ہاں سنیانو میں کون ہاں بیوار سا نہ جانو نہ ڈھانا والا لائے میں دے امام بارہ دا تابدارا میں دے امام بارہ دا تابدارا بارہ دے بارہ سید قصاب کوئی نہیں سلامت رہا میں بھائی میرے امام بارہ دا تابدارا بارہ دے بارہ سید قصاب کوئی نہیں یہ منظر کہنی تھا سردار ملائکہ جناب جبرائیل تے جناب جبرائیل باقی فرشتہ کو آکھا کہ ہندے کل نہ پوچھو تو سمجھ دو آؤ ہندہ تعارف تا کو میں کرائیں دا جو کہوں نے تے جناب جبرائیل تعارف کرایا ہے مخدومہ سیدہ دی نکادے مہاری پنجان دے پاک درتے ہی زندگی گزاری مخدومہ سیدہ دی نکادے مہاری پنجان دے پاک درتے ہی زندگی گزاری ڈٹھے میں لکھا واری دیدہ ودے بہاری بس بھائی ختم ہو گئی مجلس جنہ لوگاں کو گھروں تھو اولاد تھو کائنات دے ہر رخ تو بطول دھیاں دے درد پیارن مسائب پڑھ دا ابتداء مجلس سے بس ہی کو مرثیہ پڑھ کے میں چھوڑی وینا کچھ لکھ پڑھ دا ہوں بی بی دے جڑی رو رو کیا کیا بابا تواری شہادت دے بعد جتنے دکھ تواری دھیتے ہیں نا اگر پہاڑاں تے آمین ہاں ریزہ ریزہ ہو ونجے نا اگر دنہ تے آمین ہاں راتی تبدیل ہو ونجے نا اور جڑی سین وین کر کے کہا بابا اجاں تو تواری قبر دی مٹی دا رنگی تبدیل نہیں ہویا دھی جھڑکا ودھی جھلیں دی ہے مزید قریب آن واسطے باندھ نہیں ایک کتے دا سہارا گننا مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو تیاری کرا مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو کوئی سوال کرنا سکھا دے بدول کو سیدہ تیرا مہمانہ جو تو رون واسطے آئے مجمع پورا ہو گئے کچھ دکھیں جنہیں کو یاد کر کے آج تک بابا جی پھوڑیاں بچھیاں ہوئی ہیں ایک کیوں ایک قوم مٹیاں تے بہ کے پہ رون دیئے پردادار کیوں پہ رون دیئے یہ چھوٹے بچے کیوں پہ رون دیئے جو تو رومنا چاہنا ہے توال میں پہلا وین پیا پڑھدا بعد پیو دے نال اٹھیں دے گھر بطول دا چٹے دی گناہ جلائیں دے گھر بطول دا تیاری کرا یار خیر بھائی بسم اللہ تیرا پرسا قبول ہوئے تیری اندھیاں دے پردے سلامت ہو گئے بال پاڑی نہ بعد پیو دے نال اٹھیں دے گھر بطول دا
چٹے دی گناہ جلائیں دے در بطول دا بعد پیو دے نال پین گھر بطول دا چٹے دی گناہ جلائیں دے در بطول دا وچ مدینے بھی گور ویدنا خالی میری سین کو ولیدنا ولیدنا کوئی کولے 18 سال وچ ضعیف ہو گئی بطول صدقے صدقے تواڈا پرسا قبول ہوئے سین تواڈی پھوڑی بھی چھائی قبول فرماوے اچھا بابا وال پڑھے نہ بعد پیو دے نال پین گھر بطول دا چٹے دی گناہ جلائیں دے در بطول دا بعد پیو دے نال پین گھر بطول دا ایسا بھائی مالک تو کو حیاتی اللہ بچہ دے ہوئے ذکر دا صدقہ امام حسین بادشاہ دے ذاکر پڑھ دیں اچھا بسم اللہ بابا وال پڑھے نہ بعد پیو دے نال اٹھیں دے گھر بطول دا چٹے دی گناہ جلائیں دے در بطول دا بعد پیو دے نال اٹھیں دے گھر بطول دا خیر بھائی اگلا بہن میں تیری جھولی تک پہنچے نا بابا جی ذاکر پڑھ دیں کہ بی بی خالی والا یہ اور پڑھانا لیتا اتنا ہی پڑھ دیں کہ جنہ میری سین آکے اپنی مسنت بیٹھی ہے تو دھیاں ماں کو سنگاتے کوئی نہیں میں مزید پردے نال گزر ویندہ وڈی دھی سامنے آ بیٹھی ہے ہاتھ جوڑے نمّا اما ولی تا دربار جو خالی ہے اما 3 یا 4 گھنٹے گزریں اما تواری حالت تبدیل ہو گئی ہے اما تواری حالت کہیں بڑھائی ہے میری سین دھی کو حالت بابے دے ممبارے اگوں میں جھن کا جھل لیا حق مگن گئی ہمیں میں خالی بل لیا بابے دے ممبارے اڑ بھائی بسم اللہ بابا وال پڑھے نا بابے دے ممبارے اگوں میں جھن کا جھل لیا حق مگن گئی ہمیں میں خالی بل لیا جتنی دیر آنکھ میں پڑھتا رہا بھائی جان نصر دے ذاکر پڑھ دیں اچھا بسم اللہ چلو پہلی سطر والا پڑھو بھائی بعد پیو دے نال اٹھیں دے گھر بطول دا چٹے دی گناہ جلائیں دے در بطول دا بعد پیو دے نال چلو مکمل پڑھ دا چٹے دی گناہ جلائیں دے در بطول دا وچ مدینے بھی کو رویدنا خالی میری سین کو ولیدنا کوئی کولے 18 سال وچ ضعیف ہو گئی بطول پرسا میرے حصے دا پورا ہو گیا ایک روین بھائی جان میں اضافی پڑی میں نا چلو اس انداز نال تک مکان دیتی راوی لکھ دن کے بی بی خالی والا ہی تے دھیاں سوال کی تیمہ اما ہی واسطے رون دے جو تو کو حق نہیں ملا نصر دے ذاکر ایک روایت پڑھ دیں آج وہ روایت ڈھال کے تو میں تک وینج بھی سنویں نا میری سینہ کے نہیں میری دھی ڈھیر سارے دردن جڑے تری ماں کو کھا گئے آلیہ میں ویندی ہے میرا بابا میری تعظیم واسطے اٹھتا ہے تے آلیہ آج تو سارے حالاتی تبدیل ہو گئی ہیں اما آج کیا ہو جائے بی بی آدھی آج جو میں گئی ہیں تے میری ٹھترائے سو کرسیاں تے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اور دے رہے ماتم کر یار بسم اللہ تیرا پرسا قبول ہوئے سین حالی تیترائے سو کرسیاں تے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی اور دے رہے سید معافی دیوائی لفظ بڑے ہو کے آ گئے اور میں کھڑی رہی اور دے رہے نہیں میراث نبی ادھی اکھیں دے رہ گئے کھاس کے میں تو صلح دیو پڑے دے رہ گئے ختم ہو گئی مجلس 2 ویڑ اضافی پڑی بہنا میں آکھا بی بی خالی والا ہی ججہ سین گھر پہنچی بی بی سلمہ رہے آلیہ میں کوئی رسا میرا حسن پوتر کن گئی ہے آدھی اما پوتر سامنے بیٹھا رہا نہیں میری سین فرمائے میرے پوتر کو ساڑھا میرے گواہ کو میرے قریب بلا راوی لکھ دن جناب حسن قریب آئے کئی وار میری سین پوتر دی پیشانی چمی ہے اگو دھیاں سوال کی تیمہ اما ولی دربار دے وچو خالی ہے
اما بار بار حسن دی پیشانی کی چم دے ہو رونی میری حسین تے جواب دیتا ہے حسن دے جنازے تے میں تیر دیکھایا تو صدا کربلا دے وچ شبیر روگے میں کھڑ بھائی بسم اللہ تیرا پوسا قبول ہوئے حسن دے جنازے تے میں تیر دیکھایا تو صدا کربلا دے وچ شبیر دیکھایا آخری بینڈ پڑھا ختم ہو گئی مجلس میری حسین صدمہ رہے میں کوئے رسا میرا شبیر گل گئی ہے اما حسین سامنے بیٹھا رہوں دائی میری حسین فرمائے جلدی کر مجھے پتر کو سر میں حسین دا گل چمڑے بی بی کئی وار پتر دا گل چمائے وط بھی دا سر چمائے آدھی اما میں کوئے رسا حسین دا گل چمائے اما میرا سر کی چم دے ہو رونی میری حسین ترو کے پھیا دیے شمیر کوئے گالے بہدہ دیکھایا نیزے نال بھرکا دینا لہدہ دیکھایا شمیر کوئے گالے ہی دیتے بہدہ دیکھایا بسم اللہ